بچوں کو عطا کر علی اصغر قطب سن بوڑھو کو حبیب ابن مظاہر کی نظر دے مولا تجھے بی بی کی اسیری کی قسم بجرم یسیروں کو رہائی کی خبر غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے سلوات سارے حضرات بلند آواز نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت بر محمد و اہل بیت محمد سلوات سب تو پہلے دعا کرنا میرے سنی شیعہ بھائیوں توڑے سپاک مجلس بادشاہ حسین دس عظیم اور مقدس دربار دے بیٹھو راون دا مولا ولی العصر صاحب الزمان اللہ دی لا محدود سلطنت دا عظیم النظیر شہزادہ عسکری بادشاہ دے وہر دی رونق مخدوم اے کونین دا سونا لال باغ امامت دباروہ پودا آسمان ولایت دباروہ ستارہ یعنی قائم آل محمد ون وجر کثیر عطا فرماؤ او جائیں وسن او ویڑے وسن جتے پاکا دا ذکر ہونا ہے نمی جگہ تے نہیں تے نمہ نمہ ذاکرہ میرا وسے میرا گھار میرا وطن وہ جڑی اولی پہلی ماندہ فاصلہ وہ بھی ختم ہو گیا ہوں کول مننے سے بہن نیڑے ہو گئے لیکن اتھے فاصلہ رکھی بیٹھے کول بن گیا ہے تو سا اتھائیں بیٹھے کہ جا بالکل خالی ہے جتنے تھے تو سا اتھے نہیں آمنا نا مجلس دا ماحول نہیں بنی گورن جو ٹورا ہے یار دو قدم نیاز ہو سا اگر میرے عزیز وحید عباس تو انو آکھے ہے تو سا ہلے جلے ہو بیٹھے اتھائیں ہو اگا ونجو ذاکر کو جنہیں یادے تو میں تو انجی وسے ابدا ذاکر آم مار سا وڈا دربار کریم کربلا دا اتنے سوالی بن کے آئے کرو میرے بعد بہت اچھے مصیب خان مولا زندگی کرے نوجوان ذاکر ملک خادم حسین امام وہ بھی تشریف رکھتے ہیں بعد سید الزاکرین بابا سید عامر عباس ربانی صاحب وہ بھی تشریف بالکل یا آگے حسین یا آوانا آگے اچھا امر امام لال ڈیوٹیاں لگ دیا ہون تھوڑا تھوڑا بولو اب گئی آگئے ہو تے تھوڑا تھوڑا بولے سو عبادت دا درجہ بددہ ہے بولن نال تو اڈکتے بے ونجن بھی مولا جاندہ ہے سا سا نال نیکیان مار صاحب عقیدے علی بندے میرے سامنے تو اڈا گھر اٹھور کے اتیا کہ بے ونجن بھی قدم قدم نال سا سا نال نیکیان جیڑے ذاکر مولوی کو انواد دیں بولو عبادت دعا نعرہ سلوات عبادت دا درجہ بددہ ہے عبادت دا درجہ بددہ ہمان واسطے چار سترہ جیڑا محمد و آل محمد دی محبت رکھ کے دنیا تو ٹھوڑ دے میں بڑی مدت تو تڈیوٹی کرنے لگا اولا درجات بلند کریں گے ممتاز حسین بلکہ ایک دفعہ اجتماعی طور کی دعا مگو میں ڈیوٹی شروع کر دے
جتنے دیکھو گل کرنا چاہتے ہیں جتنے مومنین مومنات ذاکرین علماء کرام دنیا تو ٹر گئے میرے مولا انہوں نے درجات بلند ہر بندہ نیک عمل کردا ہے کس واسطے لالچ کیا ہے بولو جنت انہی گل ہے نا کوئی نماز پڑھتا ہے میاں صاحب دوار صاحب کوئی نماز پڑھتا ہے لالچ کیا ہے جنت میاں صاحب ملے خادم صاحب ساؤنڈ والے بھائی تیری کیا بات کوئی نماز پڑھتا ہے جنت روزہ رکھتا ہے جنت واسطے کوئی حج کرتا ہے جنت واسطے کوئی زکات دیندا ہے اپنی مرضی نال تے بھاویں باروں باہر کٹی ویندی مطمئن نے بھئی میں زکات دتی ہے جنت ملسی چپ کر گئے ہو یار مرضی والے ہو میں تو تہاڈے مزاج دی ذاکری پہ پڑھ جاں آج او جنت دا رستہ نہ دساں جیڑا پنجا بارہ چودہ دسیا ہے جس شخص کو آل محمد سے پیار ہے محشر کے دن وہ شخص بڑا باوقار ہے دہلیز خلد اس کو کہے گی پکار کے آجا بڑے دنوں سے تیرا انتظار ہے جیو بھائی جیو مہربانی سے مہربانی جنت دا رستہ میں دسا جنت دا رستہ میں دسا جنت دا رستہ رستہ میں دسا جنت دا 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 رستہ شاہکار قصیدہ کا پورے ملک میں پڑھیا ہے سن کر شیر گل دعا لیں گے آپ دعا لیے شاہکرین گل دعا زمین نہ بلے میں دسا جنت دا میں دسا جنت دا میں دسا جنت دا واہ بھائی واہ جنت بن گئے مجلس بسم اللہ نوکراں نوکراں واہ کیا ہو تہاڈے بچیاں نو یاد تہاڈیاں زندگیاں گزر گئیاں ذکر پاک سن دے کر دے کرن گل ہے نا سارے بندے کثرت نال بانیاں نہیں بیٹھے ذکر سنن والے بیٹھے ذکر کرن والے بیٹھے شبِ ہجرات پاک نبی ٹر گئے پاک نبی دے بستر دے پاک علی سم گئے نبی ٹر گئے علی سم گئے سید الانبیاء ٹر گئے نبیاں دا مشکل کشا علی سم گئے دشمن آ گئے انہاں دشمناں دے وچ ایک بڑا جذباتی قسم دا بندہ تلوار لے کے گوندا ویکھ کے میں نبی نو قتل کرنا میں نبی نو قتل کرنا میں نبی نو قتل کرنا سامنے بجڑا آ گیا ویکھ کے گنوں نے نبی نہیں علی ہے اگا نہ ونجے نبی نہیں ہے علی ہے بندہ ضدی ہے وہ نہیں میں بجنا نبی میں قتل کرنا
اتنے تک موت بستر تے اللہ دے شیر علی نے انگڑائی لئی کیا بات ہے بھائی تھوڑے سے بولا جان دے مطمئن کھڑا ہر بندے نے حصہ خیرات مل گیا اے آدم نہیں نبی او بڑھڑا دا گن ونجے نبی نہیں اے علی اے اے آدم نہیں نبی اے بڑھڑا کدائیں ہاتھ چھلی بدا اے آدم گن ونجے نبی نہیں علی اے اے آدم نہیں نبی اے میں قتل کر دوں وہ بڑھڑا سامنے آگے وے کیا آدم مان یا تو ہی دینا را وے کے انگڑائی سبحان اللہ مہربانی جناب اے ہا شب ہجرات دل ادا اے شب معراج دے شعر سناواں سنیاں شیاں کول دعا لواں پاک نبی جدا عرش اللہ تے گئے حجاب نورانی دے بہرایا اللہ دا نبی ایک بڑی سارے مجدر لکھیا ہے حجاب نورانی دے بہرایا اللہ دا نبی حجاب نورانی دے اندروں مندری والا ہاتھ بہرایا مندری سنانی ہاتھ سنانی نبی حیران ہویا اشاد قدرت ہویا او میرا حبیب او میرا محبوب اتنی منزل طے کر کے اتنے سفر طے کر کے حیران کیوں گیا لہجہ سنیا نبی دی حیرانگی اور ودھ گئی دربار توحید اللہ دا نبی دس بستار کرنا ہے او میرا کریم اللہ او رحمان تے رحیم اللہ او رحمان تے رحیم اللہ او میرا کریم اللہ او کہنا دا خالق اللہ اس لہجے دے مالک نو میں تلے زمین تے سوا آیا ایتھے میرے تو پہلے کیویں ارشاد قدرت ہویا ارشاد تے تینو اس واسطے بلایا ہے ارشاد تے تینو اس چھتری شہران چادرہ مائدیاں دیں پانچ سات منٹ میرے پاس لے دو بیر پردان بی بی دا بہت اچھا مسئل خان دیکھو یہ موجز ہے بطول دیتی دا آج میرا دل لے میں بزرگ دے انداز دو بیر تون سنا مانا یہ چیز ہم پڑھنا لے کبر اچھوائی ستے ہیں اپڑ دیان نسل بکا کے کوئی سوکھا دین بچے ہیں
اتراز کر لمنا سوکھا ہے آدن سننی شیعہ رون دن رون دو ہوئے جندہ کوئی نقصان ہوئے تیرا دین تے لگا جو کچھ نہیں تینو دین مسجدہ چو مل گی ہے مولویاں کلو مل گی ہے اس دین تے اکبر دی جوانی لگی ہے عباس تے بازو لگے معصومہ بی بی دے دور لگے آلیا سین دی عرش پناہ چادر لگی میں کہ نسل مکا کے بھرا برا کے ماں دی عرش پناہ چادر لٹا کے سونے پتر اکبر دی شادی دی خوشی دے زیور پا کے انہی بڑا بسم اللہ حسین پتران یہ شادیاں کر دے ہو مولا تو اڈے دیوانا میں نے اللہ دے نام تے دسو اگر کوئی میرا سننی بھرا بیٹھا ہے وہ میں نے دسے ماما پتران دیا شادیاں تے این زیور پہن دیا سونے تے چاندی دے زیور پہن دیا ماما علی دی دی اکبر دے پالن علی ماما سونے پتر اکبر دی شادی لوہے دے زیور پہن اکبر دی شادی دی خوشی دے زیور پا کے بازاراں تے درباراں چے خطبے دے دے کے بہت جلدی پہ کردان زندان چے مٹیاں تے سم سم کے قصر یزیدیت تے بھراو دی فتح دا علم لہرا کے او بی بی واللہ یہ جائیں جیندہ اللہ واللہ یہ بزرگ پڑھ دیان پڑھا چاہمین سادہ مسین کتھو امینو لوگ علی دی دھیت جدہ زیور لتھل زندان دے دروازے تے آئیے وہ میں قربان ہو جائے کربلا ہو دے پاس مو کر کے اچھے رنی رو رو کیا دیئے بھیڑی ولی آوادی علی بھیڑی قوت نے پجھا بسم اللہ اجازت دے ہوں لفظ تبدیل پہ کرنا میں امتی ذاکر اور رومن آلیا ان کے ناکا اور ولی لپی آئی عرب دے داکوانی وجدہ غالی دی ہمشیر اور لئے والوال پچھ دی جا پھر تو ہی اکبر دی جا I'm
بڑے بسائب نہیں ہوندے جی میں نوکر سیاد میں نوکر جوانی مالے بی بی آدھ ایک سجاد او تیرے پیوں ملوم تے غالی دی او جے کی تیئے قبر تیارے او ونیا کنے دروازے تے دوادی نین حد شکر کیتا میرے بھراوانو زوار صاحب یہ وین سنیا ہے جلا آلیا کہہ کہہ دفن کیتا ہے کفن کہہ بوائن بلیا صدی عورتا سامنے آگئی ہیں رونی اندر رو کے آدیاں اوہ ایسا دفن کیتا ہے تیڑ ویرا کو وہ غربت دے کفن پلا گے اوہ ایسا بھینا بڑھ کے وین کیتا ہے ਸਾਰ ਤੋੜ ਕੇ ਨਹੀਂ ਲੰਘਣਾ ਇਸ
پاسے ویکھ کے آلیا دی آئی آشاد دی قید نبھا بسم اللہ سے عالیہ ویکھ کے آدھی ہے حکم کل سارے